السلام علیکم واجہ۔ علیکم السلام۔ تو چنکر روچی باغ چون ساعتا روان؟ بس بی ادب۔ زاو چے دے تو؟ ما جوستی کتے زاو ندا۔ میں گورا باغ زاوی میں گورا۔ تو بس بگو بیل چچو دے ما۔ میں گورا باغ نی، میں بس بیل کہتے ہیں۔ بس بیل دیں ما۔ ما رند رو واجہ جوست کنم۔ وتے شمکر روچی چون ساعت باغ ہستیں؟ کلر قیمت 30 میلیون، یکچال قیمت 35 میلیون ہے۔ بلے ما ترا کلر یکچال جوست نہ کو، مگہ چون ساعت شمکر روچی باغ ہستیں؟ یہ بارگاہ منی کلر و یکچال سوت کن، ما بازا بیتوں۔ یہ چه جوستی توی تنه کہ روچے چون ساعت ترا بارگ ہستیں؟ بھئی ترا و اعصاب نہیں، بارگ ما و چون نکتگاں۔ سگل چہ داں چہ، اگنا ترا وتی گوشیاں میں چونڈ چونڈ کنوں۔ پادا برو۔ ترا و اعصاب نہیں واجہ۔ اعصاب نہیں۔ تی گوج جائے کائیں تو بارگ والا طرف آتکگے۔ بارگاں برا پدا جوست کنه کہ شم بارگ چچو ساعتا، چچو ساعتا نہیں۔ وای، شما مردم ذلیل کتا وا۔